ابا ڪاڏي وين اهو ڏاڏو؟ بو ڏاڏو سلطان ڪاڏي هو؟ سلطان هيڏي آ هيڏي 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 سلطان ڀاء هڪڙو منٽ اچي ٿو. ها ها سمورا ٻڌايو سمورا. هيڏي آ هيڏي آ سلطان. جي جي ڀاء. باهه اچانڪ سمورا ستا پيا ها بس اوچتي باهه لڳي وئي. ڪنو آ گندو آ وڏو آ معنيٰ ڪانء ڪن هي هو پاسو جو پاسو جيڪو آ سو وري هي آيو آ مالڪ جيڪو ڳوٺاڻو آهي ان سان ڳالهايو اچي وٺو سلطان جي جي اچي هي جيڪو آ سو ڳالهاوي ٿو ڀائو اهو نمائندو آ ڪيٽلين جو جي جي هيڏانهن جيڪو آ سو ڳالهائي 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 هلو با ڪن تي رکو جي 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 ابا گهر مڱي جو ۽ سلطان سڙيان با هٽا وجهس هلو ها ٻيو ڏاتو نالو آ انهي جو ٻيو طوطي جي گهر کان باهه ڇڏائي ٿسي ها باهه ڇڏائي ٿسي هاڻي اسان ستا پيا هئاسي ائين باهه جي مهل مٿي اٿي اسان پوء ڀڳاسي اها خبر نه پئي ته ڪيڏانهن آئي جي منهنجو نالو سلطان آ با جي جي نه نه ماڻهو جي ڳوٺ وارا آيا آهن باقي ٻيا ته ڪوئي ڪونهي ڪو. ڳوٺاڻا پاڙي وارا سمورا جيڪي. ها پاڙي وارا پهچي ويا آهن جيڪي پاڙي ۾ ڳوٺ آيا منهنجي ڳوٺ جا ماڻهو آهن پاڙي وارا سڀ مون وٽ پهچي ويا آهن. گاڏي گاڏي ڏي فون ڪئي اٿس گاڏي اڃا ڪانه پهتي آهي باقي ماڻهو ڏاڍا پهچي ويا آهن. ها خير جي. الاء هاڻي ڪير ٿو ڳالهائي هاڻي مون کي موبائل ۾ هو.